আমার নাম মোহাম্মদ শ্যাম হোসেন। আমি হযরত উমর ফারুক রাদিয়াল্লাহু আনহু নুরানি তালিমুল কুরআন মাদ্রাসায় পড়ি। আমি তৃতীয় শ্রেণীর ছাত্র। আমি সূরা হাশরের শেষ তেলাওয়াত করব। أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.